هاڻي ڳالهه ٻڌو، وڃو وڃي لولي کي هٿ ڪري اچو ۽ ان کي چئو ته ڪڪڙ کڻي آفيسر جو صدقو ڪڍي. 7 چڪر اڀ ٿو گهمائيس، 7 چڪر صبح ٿو گهمائيس ۽ پوء اهو گهمائي ڪنهن غريب کي ڏئي اچي. او ڪاڪا منهنجي ري، مان به غريب آهيان. پاڏا، تنهنجا ماء پيء ته ويٺا آهن، منهنجو ته دنيا ۾ ڪير به ڪونهي. پوء سڀ کان غريب ته مان ٿيس نه. مان ٿيس تون ٿين غريب. اڙا مان ٿيس يار. مان ٿو نه نه مان ٿيس ڇو؟ اڙا بس اڙي بس ڇڏيو. نڀاڳا صدقي جي ڪڪڙ تي پيا ٿا وڙهو. هاڻي ائين ڪيو، وڃي لولي کي ڳولي اچو ته ڪڪڙ کڻي آفيسر جي سر جي مٿان گهمائي. پوء ڪنهن کي ڏيون چوزو؟ ڪڪڙ کڻي وڃي ٽٻي کي ڏئي اچي. ان ٽٻي ويچاري کان هاڻي ڪم به ڪونه ٿو ٿئي. توهان ته ٺڳي ٺوڙي تي پنهنجو ڪم ڪڍيون ويٺا آهيو. اسان ته اجايو چوزو پڪڙينداسين. اهڙي خبر هجي ها اسان اچون ئي ڪونه. اهو چوزو ته ڀڄائي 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 لاهه ڪڍي وجهندو. خبر آ خبر آ مونکي. توهان سائين وڏي کاٽي هڻندو. پير ڊاهيو ڊاهيو پير ته موچڙا هڻي ٻوٿ نه سڄائي وجهانو. توهان آفيسر کي ڌڪو ڏنو نه، هڻي ويچاري جا ڪم ئي لاهي ڇڏيو. اسان جو ڏوهه ڪونهي ان ۾، پر تنهنجو جيڪو آفيسر اٿئي نه، اهو ڊليور صفا ڪچو اٿئي. ڊليور ڪچو؟ ڊليور جا سڪا. هاڻي وڃو، وڃي ڪڪڙ پڪڙي لولي کي ڏيو. اٿو هاڻي اٿو، اٿو. نڀاڳن مارجي آ. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽيء ۾. وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.